ڪمدار هلون ڪو عوام کي جيڪو آ پنهنجو منهن ڏيکاريون ائين نه ته وري چوندا وڏيرو دلو خان منهن ئي نه ڏيکاري. سائين اهي ڳالهيون توهان جون ته آهن نه تڏهن ته توهان کي ماڻهو چاهيندا آهن وونٽ تڏهن ته توهان کي ملدا آهن پر جي اگر ان ڏينهن ۾ نه نڪرداسي ته عزت ڪيئن ڪندا. مون کي سياست جي سڀ خبر آ تون نه سيکار مون کي ڀائڙا چريا هاڻي مان نڪتو آهيان ائين هٿڙو رکندومان چوندا پر دلو خان هيرو باقي سڀ زيرو. پوء سائين مڪمل هيرو ٿي نه هي پاچا ٻاچا هيٺ ڪر ٿورو انهن کي پسائي ڳالهه کي سمجهو ڪر. هاء ري ڪمدار پهريون چڪر تون عقل جي ڳالهه ڪئي آهي يار واه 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 واه. السلام عليڪم سائين وعليڪم السلام بسم الله سائين بسم الله ڇوٽو ادا ابا ٺيڪ آ بس ٺيڪ آ ابا سائين. هي سائين عوام جيڪو آ صفا تباهه ٿي وئي انهي برسات ۾ مينهن ۾ اسان جو ڳوٺ ٻوٺ صفا ڀڙ ٿي ويو آ سائين. سائين اسان نڪتا آهيون ان حوالي سان ته اسان شهر جي وزٽ ڪيون ٿا سو ڏسون ٿا عوام بچي موئي گهر ڪريا بچيا سو سائين تباهه ٿي ويا نه سائين نه ڀتا بچون نه ڪنهن ڪمرن جون ڇتان بچون نه ليٽرينا بچون ڪا شيء نه بچو آ نه سائين. هن دفعي ڏٺئي مينهن به ڪيڏا آهن. هٿ هيٺ ڪر گهڻو باقي جيڪو آ وري وڏيرو اٿ پنهنجي جاء تي ۽ ڏسين ٿو سڄي عوام جيڪو آ توجي پويون ٿي سائين سمجهه بلڪل. ان ٽيم ووٽ توکي ڏنا آهن سڄن. مان مڃان ٿو مون کي ڏنا مان نڪتو آهيان توهان ٻڌو سڄي عوام ٻڌي سنگت ٻڌي مان توهان جو خير خواهه آهيان اسان جي صلاح هلي ٿي ته اسان عوام کي جيڪو آ ديڳان پچرائي کارايون يا عوام کي اسان گهر ٺاهرائي ڏيون يا عوام کي اسان تنبو ڏيون يا لٽو ڪپڙو ڏيون راشن ڏيون معنيٰ اسان صلاح اسان جي هلي ٿي. معنيٰ توهان جي صلاح هلي ٿي. اڃا پڪي صلاح اسان جي نه ٿي آ. سائين پڪي صلاح گهڻن ڏينهن ۾ ٿي ويندي توهان جي؟ گهڻا ڏينهن ڪمدار؟ 15 ڏينهن سائين لڳندو. 15 ڏينهن؟ ها 15 15 ڏينهن توهان جي صلاح هلندي ته معنيٰ انهن کي ديڳا پهچائي ڏيون يا انهن کي جايون ٺاهي ڏيون يا پنيون ڏيون يا ڪليون ٻليون پوء توهان جي معنيٰ صلاح بيهندي. اوتري تڪ اسان معنيٰ مري وڃون. نه باقي توهان ڇا ٿا چاهيو هاڻي ڪهڙا مزور ايندا ڪهڙيون اهرا لڳندا ڪهڙيون جڳهيون ٺهنديون هن مينهن ۾. نه نه انهي ٽيم جنهن مهل ووٽ وٺڻ آيو وڏيرو ان ٽيم تي سڄن ڳوٺ وارن انهي وڏيري کي ووٽ ڏنا اسان جو ڪجهه ڪري نه ته سڄا ڳوٺ وارا ان جي بنگلي ۾ رهندا وڏيري جي ۾. بنگلي ۾ بادشاهه ماڻهو. هڪڙو منٽ نه نه بنگلي ۾ رهندا ڪيئن سنگت مانجي ڳالهه ته ٻڌو ته مانجي ڳالهه ته ٻڌو ائين جذباتي نه ٿيو. جذباتي ڇو نه ٿينداسين سائين جنهن جو گهر تباهه ٿيندو آهي جذباتي اهو ٿيندو آهي نه توهان ته ايسين ۾ ستا پيا. اڙي دلي خان کي عوام جو ڏک آ مان نڪري آيو آهيان مينهن ۾ مان کي روئڻ اچي ٿو ٿورو ڳوڙها ٿو روئڻ اچي ٿو ڪهڙو ڪهڙو ڏک آ توکي ڪوئي ڏک ناهي ڪو ڏک ناهي اسان سائين بس اچون ئي ٿا توهان جي بنگلي ۾ رهڻ بس ٻي ڳالهه ئي نه ٻڌو بس ڪيئن سنگت بس. ڳالهه ٻڌو ٿورو جذباتي نه ٿيو بنگلي تي ڪروڙين رپيا خرچ ٿيا آهن توهان جو افعال آهي بنگلي ۾ ڇو ڪروڙين رپيا ڪاٿو آندا ٿي ڪاٿو ووٽ ٿا توکي ڏنئون تون جيڪو مٿي آيو آهين نه پوء اهي بنگلا ڪنهن تي ٺهيا آهن؟ اسان جي وونٽن تي ٺهيا آهن نه تون ئي هڪڙي ڇپري ٿي ٺاهي ڏيکارين ها. اسان زمينان پنهنجون. ڇا جو زمينان به تو وتيون ٿي. مڇين جا اسان کي کڏا. تنهنجي خبر آهي تون پراڻو جيڪو آهي نه ائين سمجهه ڪلينڊري ڪندين بس تي. نه ڪلينڊري اسان سياست. هي اسان توکي نه اهو ٿا ڀلا اسان هتي توهان جي همدردي ڪرائڻ آيا آهيون يا بيستر ٿيڻ آيا آهيون. اسان باقي توهان جو 15 ڏينهن انتظار ڪيون ڇا؟ بابا جيئن صلاح جيڪي 15 ڏينهن ۾ معنيٰ تنهنجي صلاح گهڙي هاڻي گهڙي توهان اسان بنگلي تباهه جو ٿي نالو برباد وٺو ٿي ٿا معنيٰ. گهڙي گهڙي بنگلي جو نالو وٺو ٿا. نه ڏيندم بنگلي تي اسان کي نه رهڻ ڏيندين ته وڏيرا توکي به رهڻ نه ڏيندا وٺو ڇڙي وڏيري کي.